بسم اللہ الرحمن الرحیم۔ مگو۔ مگو یا رسول اللہ، مئے شفاعتا بکن۔ اگاں یا بازیں ملکاں، کراچی ءِ ملکاں گوشاں، یا چی داتا گنج بخش، یا عبدالقادر جیلانی، یا حسن، یا حسین۔ یا حسین، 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 حسین۔ اے جائز نہ، اے درو شرک اَں۔ اگاں ترا لوٹگی یکیں اللہ ءِ کرا تبارک و تعالی بلوٹ۔ اگاں تو کسی ءَ ہور بکنے اللہ تبارک و تعالی گما، تئی ہچ اعمال قبول نہ بنت اللہ ءِ کرا تبارک و تعالی۔ اش بکنے چی گوشگایاں۔ ما رویں مرچی فلان پیر زیارتا۔ چیا؟ یکے رو چکے لوٹگے واسطہ، یکے روتے رزقے لوٹگے واسطہ، یکے روتے کارے لوٹگے واسطہ، یکے روتے کہ منی بیماریاں شفا بدیاں۔ اے شرکاں اگہ انا۔ إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين۔ اے قصہ ءَ گوش دار۔ من شتاں منی دوستاں، اے زیارت کوہی سرا ایں۔ چو مزنیں یک کوہی سرا ایں۔ کوہ سرا مزنیں پورے جامعی بستگیں مسیت۔ ہمود شی، ہمود کل ایں۔ ادا زانے کہ تماشا کن، ہمے مردم کہ جہلا نشتہ چمپلاں اے کنت، پیسہ گیری۔ اے تماشا کن، پیسہ کہ گیرتے۔ مردم برو ہمشی جاگہ کار بکن شتریں۔ اے قصہ ءَ گوش داریں۔ من حجا شتاں، اے ڈولا نہ بیتاں۔ اودا من ناکوزتک استگو جلدی من در کن۔ من نفس ادا پر نہ بی۔ اے ڈولا یا جنین یا گوانزگی گوں چکی لوٹی، یا جنین نزانہ چی لوٹیتے۔ اعوذ باللہ۔ گڑا اللہ تبارک و تعالی استا ما چی کلتا؟ اے اگاں شرک نہ، گڑا شرک چیا گوشگ بیتے؟ اللہ چی لوٹے، دریں رسول گپے، قرآن مئے قانون، سنت مئے راہیں، سنت مئے راہیں۔ ہچبر نہ نندی ما راحت بکاں دنیا، تا کہ کنی جاری اللہ ءِ احکاما۔ اللہ را داتا پاکیں کلام اللہ، فرموز و ارشاداں پہ مئے ہدایتاں، نہ کہ پہ تعویذا، نہ کہ پہ قبرانا۔ اے حال مسلمان۔ چنچکے جامعی باریں چنچو لک خسارہ کتگے۔ گوشتیں بیا مثلاً نماز جاگہ پیش دار، کجا نماز کنا؟ نماز جاگہ منی دوستاں کسانی جاگہ، تو سئی دیوالاں چست کنتے ای برزی اباں، بلکہ توکا یک سڑتگیں تگردے پچی۔ وڑ وڑیں شرکاں۔ مثلاً جنانی واسطہ کشے، زیارتانی سرا کشے، فلان پیر واسطہ من کشاں، فلان چی واسطہ کشاں، اے جائز نہ۔ اے درو شرکاں۔ اے وڑا مردم رد دیاں۔ پیسرا ساحر بیتگاں، گوشیتے ما شتگیں نماز کتا مسیتا مردمانی دیما، ہمی بیتا ما اللہ ءِ واسطہ نماز نہیں، ما شیطان ءِ واسطہ نماز کنگے۔ ما چو کنیں مردمانی دیما تاکہ مردم مئے سرا اعتبار بکننتے۔ اش بکنے رسول گپاں۔ بددعائی دئیگے نبی صلی اللہ علیہ وسلم مردم کہ تائید زیری۔ بددعائی کئے دئیگے؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا کجا تئی کار شر باں تائید دی گوٹا ہوتا۔ یکے اچھے پیریں زالے رد بچے ہمیں حدیث گو، گوشتے نہ ما گوٹے نہ کناں دستا۔ اللہ غفور، اللہ رحیم، اللہ یحب المحسنین۔